بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. طاوضي الملك استعجوكتان كسو دوادا مركلة إيا برنامج آنو كيقبان إنو محمد حسن علي وجهي أغاسمها واحد داقن كا إيو ساردة ورفافين تداقن كي وعي قرنتو سومالي لان محمد أو آهر وعداء صحافة ديد قراء يداقن يهنبا أيا لوان وحا أو صفر كتاقي ودن كا إنجريز كا استقو الله كل ما بلشادا قيبه دا كالدوان كل داقن ودن كاسي waxaanu halkaasii ku soo dhigay buugisa caanka ah ee boqol sheeko iyo sheeko maxamed xasan alwaji ayaan waxaan ku wareysan doonaa sidii halkaasii loogu soo dhaweeyay iyo waxyaabihii uu kula kulmay waddanka ingiriiska ugu horeen maxamed xasan waa anagii hore ku sii wareysanay safarka inta aadan uba bixin waddankaasi ingiriiska safarkii baa tagtay waxaanu kaa doonaynaa bal inaad warbixin naga siisid bal wixii halkaa kula kulantay sidii lagu soo dhaweeyey iyo dee qaban qaabadii halkaasi bulshada aadka ku taageersan amaba soo dhaweyntaada muxibey galgacal u haysay inay halkaasi kugu soo dhaweeyaan ku arkaan kula sheekaystaan bal waxyaabihii aad isweydaarsateen iyo qaabka u dhacay soo dhaweyntii waddanka ingiriiska lagugu sameeyey bismillaahi raxmaan raxiim assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu daawadayaal meel kastoo aad joogtaan baa wacan u wanaagsan waxaan idin leeyahay horta gurigaaga meel ka wanaagsan ma jiro gurigaaga meel ka wanaagsan ma jiro maama ingiriisiyaasa home sweet gurigaagu waa macaan qof waliba halka uu ku dhashay ku koray ku nool yahay ayaa horta adduunka ugu qaalisan oo uu jecel yahay waxaana loogu magac dalaa bal hadda imisa ay qaali yihiin baa ku sheegaya hadda lama yidhaahdo dalkii aabo waxaa la yidhaha dalkii hooyo maadaland xanuunada ugu xunee dadku dhacana waxa ka mid ah waxaa la yidhaha home sickness xanuunka qofku kalgacalka uu qaba dalkiisa xaniin lwadan bay carabigana leeyaha inagu waa umusoodkaagi dadkaagi dalkaagi meel kastoo tagtaba horta caalamka qof kasta oo markaa qaangaala oo ku koray ciidan meel kastuu tagaba way soo qabanaysaa iyadaa ku jiidanaysaa laakiin waxaan u tegay marka halkaa tegay dad aada wanaagsan oo ku abtirsada dalkeena somaliland oo sharaf leh oo runtii si qiimo leh oo qadarin leh oo odaytinimo leh oo madaxtinimo leh oo sharaf lai soo dhaweeyey waaanay ilaabayn halkaasi ku yaalin waxaan leeyahay walaalihii jira ee jooga allah idinka dhigo waana idiin duceeyay markaan soo baxayo markaan idinla joogayda ilaahay wax idin dhibabaydmatuso qurbaa joogtaane ilaahay danihiina sida ugu wanaagsan ee ugu khayrka badan laha idinku soo dhameeyo noo kaalaya oon iitabaynaahe insha allah bidnillahi alkariim idinkoo waxbartay kaga soo shaqaystay dalka ha iskuna ilaabina waddanka ingiriiskaa tagtay oo markii ugu horreysay aad halkaa tagtay bal markii hore markaa halkaa joogtay waxyaabihii aad ka aaminsanayd waddanka ingiriiska inagoo dadka dhaqanka iyo waxaan u tegin bal maxaad la kulantay horta aniga daadaydan dee hadduu tagayo hadduu ka maqan yahba kuma cusbaa waa anagu markii aanu iskuulada dhiganaynay dee waqtiga ingiriiska ahayd oo ingiriiska laftiisa waxaa la qaadan jiray maadala la ohan jiray sifix waxaa baanu xafid jiray boqoradii taariikhdoodii ingiriiska iyo wasiirada markaa dowladdaasi ay ka kooban tahay magaalooyinkooda inta gobol ay tahay magacyada abuleeya dalkaas dawan wada xabsanaynba muuqaalkana dee aflaam iyo documentaries ciiddaa ka badan maalintaa noolaa ku daawanaya london gudaheeda iyadoo lagu jilay iyo dalka ingiriiskaba meeshaan maraaba mimarigayga xusuusteedamay ka soo baxaysa waxaa kaloo ii raaciyo dee intaan telefishanadii waxaa ka shaqeynaya wadarkan ka shaqeynaya o dhan halkaa kolbaa wasiir ingiriiska oo ka soo baxaya nambasinstrigiyo waxaasoo dhan dee waa muuqaalnaan ka dhargnay oo muuqday degben sawirkeeda muxuu aha tames toga halkaa maray waxoo dhan dee waa xilmaalba aragno marka wixii taariikhiga horta hore anagoo sawirkeedu u haystay ayaa meesha tegay muuqaallo badanna markaa dee meeshad martada aad arkayso wallahi halkan waa halkii caynka halkan waa caynka talabaadna waxa weeyaani dee dhegmaal baan ahaayo dadkaa ka imanay kulli iyana waxbay kuma sheegnay xitaa dad aniga dee maaratay inantaydaa deganiyano caruur ku laho magale rag badan aan u helnahay inu waa degan yahay dee somaliland oo dhan way deganta raggaan isku daadahaani waxo dhan marka horta waliguma sheeganay maxamed xasan oo maadaamaad waay arag tahay in badan soo joogtay bal dalka ingiriiska waxyaabahaad kusoo aragtay oo dalkeennu uu baahi gaara oo ama dalkeennu u baahan yahy ama dadkeennu u baahan yihiin ay dadkaasi qabsadeen maxaa ka mid ah ta ugu horreysaan sheegaya waxa weeyaan runtii sida ingiriisku hadda aqoontiisii iyo caqligiisiba ay koreen waa dadka ingiriiska cadcad dadkaasi dee waa dadkii gaadhay inay gumaystaan adduunkao dhanba xataa gaadhay dadka madow inay ka qaadaan afrika oo ameerika ka soo iibiyaan
يوم مراكب كشدة سليب تريركي والوجه تريك تراي أنكل وين صلي مركب كسر بها إنجليزكا سقوا هالكن العرب مركب وياشي أفريقيا كشاع لاين بقى عارم بهي شدة دبنا وهالكن تذكر قاشري وجنشري أمريكا أمريكا كسر قاشري هيلك يبونك يوحى وهالوجه تريك تراي أنكل هل كانت تذكر قاري إن تذكر مدو يفسدان إيه كان بعض حصانيت بين الله وعبوري تذكر مدو بين يجا وش قيا أيام ما أنت أدمدو مكان ليها موزين هندي يوعزل مدو يكشال أيام ما أنت فإذا الوزارة وطورت إنت تشوقي من هندية هندية أصل كيش فيها أيام إذا الوزارة ذلك إنكليسكا كوي مهلكا إسلي ما إسلي لكم ما إمانا وقحوا تبو كتكاوقي لكن ما نحول لنا كل عقد لكن ذا دوقات كي يشان ما أنت إنجليزي إلى أقولادام إلى إذا الوزارة هو هندي كسوتشد مير كلندن شنو هو الباكستاني يقولي مسلم ومركي لبعض الطوفتين المرة شيء إن إنت أنا والله إنا الكوح يا بها قلها الدولة ده إلا الله بوقف من مدوه كواركي وإن أصل كود شو مكان يفلبين ملك شو جد من مدوه داري صدح باهي مركا إما يرى ما أنت إما هو إسكو أبا هو إسكو دقنا هو إسكو دينا هو إسكو طالة هو ولا الله وضع أيين بقية هالكيسة سوا يسنا هو اللي كرنا برام حالكم مريا بكرير كيسالكم حوم مريا سكت قف كل الوقت بالله مرك وحله أنا قلت عشر كاس عشر ويني إيه من ويا لنو مواطنك مالك استسلمال لأن شو جاي كل شيء اللي هو كل هذا حقوق ديسا توقعت كذا ويا بس القبيلة تي ما دحين لك سن سيجي قبل كابر جاوا كسي سلوين ده نكعب ده أي خفيف في النو وين قف كوك أجنو تبي تدني مديسا يوح تركيسا ورك بالك بتوي بره مكان شو جاي ماشى أيامي أي بنالي شكلين رئيس الوزراء يا وحنا نقول ممكن هندي قالوا دوران دوران مركا انت ممكن هندي قالوا صوت صار يبقى على التليفون يصوت دوري محمد ما يصور مقولين مركا سن كويلين ما سنة تجي نقول يا بابا يجي قالان وين رئيس الوزراء بحال مير كيوا باكستاني أنا أقول حابا كرر شيء يا بابا لكن رئيس الوزراء الله يبقى عابو كودي مركا حلا يعني حط التانك قدام تكلم كقدام وحويا يا نادي زوين هو ده سي شرعي وهو قاسين dadku hadaanay sharciga u hoggaansamin dawladda qiimeyaal mayso dadweynaha waxa looga baahan yahay inaanu yaalano sharciga laynoo dhigo ee aynu aqbalno inaan ku dhaqanno waxyaabahan ku qusuucay waxa ka mid ah siday dadkaasi u kala dambeeyaan intii aan joogay aan bisha iyo ayaamahan joogay laba qof oo kala qabanaya maarag hadda shicibka magaalada laba qof oo qeylqeylinaya bay saysta ama la kala qabanaya maarag حتى قف بوليس هو طمرية قال بالك هذا الشرع يلوده هو كان سي قالوا انت سنتك انا بشا يسي هذا سنتوري ميلي شوشي ولي الحاجات كتب من المارك بلكي ليش بلكي انا تكبر يسرح اللي نوال وصع ما هوش هذا هذا هل كاش كمرية إلا ما تسوق سيلا ما تسمع سوى الوصع ما وحاول المركاين وحابو حكيني كالبن بين تشريع وحاول الكيس هل كان لأن هذا فردينو إلا تقول له وكله وهل كان فرنا وريدي وحوي أن تلبسين كي قرنك إلا تقول له وكله ده صف كتير هذا كيس وضل صف كأو كتير قف قف في حيارك ميس يسي وكل دمين هذا بقى مدة كلا الدنيا الكويتية بل بالشدة هالك كون هال رئيس مال لان يدك كلا سومالي دا آه وحيابيها أحد كسو أركتي أما بطلع هان أدو شيء دين لهيد إذن كوايا رجني ماذا هذا هذا هاي وحوك بدلا أما وحوك كسو كردية بل إيدنا وحكي الله ما يحوي لندن ذي وادون كل بيت كان عاصمة دسمة الوتيه هذا ما تذكر هذا إيريا سو كليسا باكستاني بيت كان ما كان سوق شو بيت كليسا بركو بيت كليسا هبلو هو بركة حليم بيت كليسا وديش بركة حليم بيت كليسا انتو ذو ديبا تالا تكامل ذو ديبا كبرل وابد كليسا إنا لوكاس صدمة هي باكستاني وتكود بيسا قيبة ديكسا هندو ديكسا انديانكم يانو حا حليم بركو دي كبهو دي وحو دي وابد كليسا تكامل ذو انتو ذو إني هندي أتكود حجي صوت كليسا إلا إيراني تارك قيبي ديكيين مركات صوك صدر كيسا وحو دي ويا لبيرشيا انتو دي بركيدي قابكيدي واد قلميسا أفريكا كبتالي سوما دو حالي حالي قلتها لكا دي قنتين باقن كينا موشية
عروتينا هبرتو والبوح علان تريد تكواوي والمركة هل كان مريو انت حافظة كوبدين تين بحالة دريما انت تومالي تقيا وواحد نلقى نقول لها دير المنطقة هي هدي هوت هاي هي هدي هضط هاي هي هدي اسروت هاي هلا ينقل تيزو انه مركبة واحد نسيب الدليل نوع كلا وحاولين اي مكان نهوتها الى شنو وحان قالوا على الله وحضب وحاو قال سلا دونك وحلا مقضب ما سدد بينك تشوغا اكون اشيان وطرم بايالا الهي هيدن لقبته عروتها كل دذالة إنا دقن كودة دين تودة وحبر الشوض إلى عشان مركا إلى الإنسان هو تأيدك وين السحضان عرفت حتى إذا أخذ رب البيت بدفي طاربا فشيرة أهل البيت كلهم رقصوا هدين وذيك ربك الدفكة تمو بالرير كل موضع عيارية مركا إذنك ورطة مركو هذا إلى علي دقن كين كومي تدى إسلام المدينة إلى نقبته ها أركان عروتين أسلوب كين سومال نمو تبلابه شيء جدا الروتين الله شيء كيستا وقاعد حال كذا ماشى دكتي وما مال أبك هل والدك أمانية أنتي ندي أدو في يود الروتين الله راضي نسقول كجاي كسر علي أقل ككام لكن لقى كم ركاك كنتان ده كوه الله يميني أبكي ولا هذا وحوش هيك تتكودي تلكودي لقن كودي أشلو تود وهاي ضاوتين كستان ضاوتين كستي سعدها نجلي شو قام يريهين حتى try your best سكوت أنتي أودينا إلى أبكي برتان لقن أنتي سوى نكسنا برتان وحنا كقال كين انت وقريب من بابريسان المي بارك سواء اب سومالي اقون وهذا تو قلم كوني ريال بتاك بالي قولي حفتي يا حفتي ديتك حفتي انت وحا حفتي ليس وحك وانا شرح حفتي وطني حفتي سومال لن هيست قران كي سومال لن حفتي حقا بين كودي كالقع الكوبيرا وحنا لي مركا كنت كالبوسيس كالبيرا كنت دال عروتي الناس إني وطن كقصون نقضان يجو سومال لنا ولكن سوكر سيقون يحبرش وسؤال عشان سفر كهجو وحوها إن أتجوكتيد وطن كاسين غريس كان مدة لح بالوطن مدة بلا يا أجسيم أما أقون يهن أما محاس على وجهي أتكسو قبل قبل سفر كهجي بل أرن كه سو نص سو أدقو كفيد إن دقن كنا من أما ما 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 بعده أدو نكسن ما هو ليتا كاغوري ما حيتا ما ماذا شي لا با اله بان كم بان قال ليتا لا با لا با شي وحي مما صورتون كاسون مما صورتي وان كاسون يلي ما تسوغي سو سو سون وتوا عبل لا صور ولا ما تيجي لي ماشي سو فر دي اونتي قال لي هو ما كي شاي هاي سلي ودي بري بحال دغه ماشي هوت تاوا كسو عرض نوين بان هايو دد كاسينا با دد كان فرانتي ومركي كو اركانتي waxay hayaan boo ku diibiya anuu xal koodooday ilaahba iyo balse si ku soo xalaynu marka wadiil mar la marti qaado laa marti qaado soo taageen wa min subhanallah kulli anuu ka ahaan maay oo tii kuba taase talabaad min muraddadi aan tigi be way isoo dhamaadeen oo laba aan buud bal tigi aan ka qayb galiyay waa todobaadkii Soomaalida oo noo dhamaaday in abu meshi chukto reer wajiyo inaan tahay rashiin kan وأنا أروى ينشن لها وأنا سوبرني يو إن تدي ينك يقول إن تارك وعرفت شو اللي وأبو حنصني إنك إلى عارف ما تسرع عنها شيء مكاو حلاي تعال ما صورنا ما يستي إن ولا الكيو إيش نهلك كجيري ودي شو هالك تيجي نهلك وبيشو تعي لين عايز تناك ورابيو بس كي ينو صورك بدك هلا بكم جم أنت الكيا والرحلة هذه ما هي سمرت أي حاجة قالك واحدة تاسال أركين بقى قلتي هو ولكن بقى إلهي نسي وحول إلهي نسي نقول ولكن بيأذ ولكن لي ودو قاعد يقول حضالة قفك كواي سنت هذا حلو ولا عارف ما تقبع أمو بالي ما يهلك يسمير كم عني إنه شيء مركه هبي والبوا حنوتي لا هو بخصه أبو عارف ما تقبل تلك يكوج علي تكلم لي شيء يا واحد طاي إن روح بني آدم يا إن هبوا كلام وياه دركيش فهم واي قيميش توا حوله انو هلكا وحان كو قبو ميل كلان كو هليه ما له مسقه واحده هلكا مركا ما وجهو اسكو ورنتاش ايا نكين ميل لبا اسلامي هو حالون جيرين الهو ان دغرد هنو واي ميل بقول مليون لقف صعود ساكو ايغي انت توا مسيد ها ودغ الحكم له لياي سمعتي سي شرفتي
مركب ملكا كون سنة تجي لها مترو وأنا سلامة يا دكتي لح بلوط ما في صحيح وها يقرا وولي بقى أنا باسابور كسوة مال لم تجي بدك اسمع وده باسابور كلي لقول في فيها مقلين أنا باسابور كل حدا أتى يقول قرنتا وباسابور كسوة مال لم سيم كنت إنجليزي كا وشرف يقيم أي نوع هذا بيه باسابور كي شرف سمال لنا وقدرني إنجليزي فيها إنه نزقي وين أبى بحصضي يلا أنت هسي هذي ين كيم ما شاء الله وإذا ما أنت سؤال شان سلي هاي ودي أما ورئيسك مكسوق قبل قبل وحدة محمد حسن أو محل أنت هذا اللي جوتي تفتي أو استريال كوكو كنا أو تركي كنا بس أشياء سمح محل تفتي هذا ملاصق كوهر يا دكتش بيها دكتش بيها مقلنا وشاهي نأصل كا وتمشى ساعه ولا أكثر من ساعه ساعه قالت بيا الله فرح الله كمود الضبي وتكون تبي كودي لحوح لحوح ذي نقال قاعد يلا تعال انت تشوقي اد برمتك افتح بيا لحوح ذا اد برمتك بقعد يهلب كيس الفرشكا ماله وحلا عليا هلب هلب عوي لدا كودي وتلاقيت كتشرة ما أنا قبل وأنت تلاقيت كتشرة وأنت واحد برضه بتبي سام واحد يقوي رأي تبي بأمة ذي دي وتقول هالكلام محمد وذاي هالشي هي ميل بكوان جود هم بعض وضيال أنت سي أنا كسر قبل قبل إن برنامج كي أنا كدي يعني إني سفر كي أو أقاسيم محمد حسن علي وجهي وكنت جاي وضن كإنجليز كا قال هن مقال هذا لندن يو حيابي هو كسر أركي أنا جو هران لا سفر كيسي أنت أنا كب أم ببحن مقال هذا هرجيسا برنامج كود يارني آل أيوم حسين هاي محمد حسن علي وجهي أي عول عبد كاهن وحلنا هاي أقاسيم سولو إن كسر قبل قبل إن برنامج كي أنت إنه برنامج كلام ده كل مدن الله السلام عليكم ورحمة الله وبركاته.